बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा अफ्तह बैनी व बैन रिज़्क़ी व नसीबी व सआदती व तौफ़ीक़ी फ़तहम मुबीना व अन्त खैरुल फ़ातिहीन। रब्बी इन्नी लिमा अन्ज़ल्त इलय्य मिन खैरिन फ़क़ीर। सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़ ज़िल क़ुव्वतिल मतीन। अल्लाहुम्मा अर्ज़ुक़नी रिज़्क़न वासिअन आजिला आजिलन मिदरारा मुबारकन व गय्यिर हाली लिअफ़ज़ल हाल। या रब्बि क़ज़ि अन्ना अद-दैन व अग़निना मिनल फ़क़्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा अफ्तह बैनी व बैन रिज़्क़ी व नसीबी व सआदती व तौफ़ीक़ी फ़तहम मुबीना व अन्त खैरुल फ़ातिहीन। रब्बी इन्नी लिमा अन्ज़ल्त इलय्य मिन खैरिन फ़क़ीर। सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़ ज़िल क़ुव्वतिल मतीन। अल्लाहुम्मा अर्ज़ुक़नी रिज़्क़न वासिअन आजिला आजिलन मिदरारा मुबारकन व गय्यिर हाली लिअफ़ज़ल हाल। या रब्बि क़ज़ि अन्ना अद-दैन व अग़निना मिनल फ़क़्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा अफ्तह बैनी व बैन रिज़्क़ी व नसीबी व सआदती व तौफ़ीक़ी फ़तहम मुबीना व अन्त खैरुल फ़ातिहीन। रब्बी इन्नी लिमा अन्ज़ल्त इलय्य मिन खैरिन फ़क़ीर। सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़ ज़िल क़ुव्वतिल मतीन। अल्लाहुम्मा अर्ज़ुक़नी रिज़्क़न वासिअन आजिला आजिलन मिदरारा मुबारकन व गय्यिर हाली लिअफ़ज़ल हाल। या रब्बि क़ज़ि अन्ना अद-दैन व अग़निना मिनल फ़क़्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा अफ्तह बैनी व बैन रिज़्क़ी व नसीबी व सआदती व तौफ़ीक़ी फ़तहम मुबीना व अन्त खैरुल फ़ातिहीन। रब्बी इन्नी लिमा अन्ज़ल्त इलय्य मिन खैरिन फ़क़ीर। सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़, सुब्हानल्लाहिर रज़्ज़ाक़ ज़िल क़ुव्वतिल मतीन। अल्लाहुम्मा अर्ज़ुक़नी रिज़्क़न वासिअन आजिला आजिलन मिदरारा मुबारकन व गय्यिर हाली लिअफ़ज़ल हाल। या रब्बि क़ज़ि अन्ना अद-दैन व अग़निना मिनल फ़क़्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम।
اللهم افتح بيني وبين رزقي ونصيبي وسعادتي وتوفيقي فتحا مبينا، وأنت خير الفاتحين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله الرزاق، سبحان الله الرزاق، سبحان الله الرزاق ذي القوة المتين. اللهم ارزقني رزقا واسعا عاجلا عاجلا مدرارا مباركا، وغير حالي لأفضل حال. يا رب اقض عنا الدين وأغننا من الفقر. بسم الله الرحمن الرحيم. اللهم افتح بيني وبين رزقي ونصيبي وسعادتي وتوفيقي فتحا مبينا، وأنت خير الفاتحين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله الرزاق، سبحان الله الرزاق، سبحان الله الرزاق ذي القوة المتين. اللهم ارزقني رزقا واسعا عاجلا عاجلا مدرارا مباركا، وغير حالي لأفضل حال. يا رب اقض عنا الدين وأغننا من الفقر. بسم الله الرحمن الرحيم. اللهم افتح بيني وبين رزقي ونصيبي وسعادتي وتوفيقي فتحا مبينا، وأنت خير الفاتحين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله الرزاق، سبحان الله الرزاق، سبحان الله الرزاق ذي القوة المتين. اللهم ارزقني رزقا واسعا عاجلا عاجلا مدرارا مباركا، وغير حالي لأفضل حال. يا رب اقض عنا الدين وأغننا من الفقر. بسم الله الرحمن الرحيم. اللهم افتح بيني وبين رزقي ونصيبي وسعادتي وتوفيقي فتحا مبينا، وأنت خير الفاتحين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله الرزاق، سبحان الله الرزاق، سبحان الله الرزاق ذي القوة المتين. اللهم ارزقني رزقا واسعا عاجلا عاجلا مدرارا مباركا، وغير حالي لأفضل حال. يا رب اقض عنا الدين وأغننا من الفقر. بسم الله الرحمن الرحيم.
اللهم افتح بيني وبين رزقي ونصيبي وسعادتي وتوفيقي فتحا مبينا، وأنت خير الفاتحين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله الرزاق، سبحان الله الرزاق، سبحان الله الرزاق ذي القوة المتين. اللهم ارزقني رزقا واسعا عاجلا مدرارا مباركا، وغير حالي لأفضل حال. يا رب اقض عنا الدين وأغننا من الفقر. بسم الله الرحمن الرحيم. اللهم افتح بيني وبين رزقي ونصيبي وسعادتي وتوفيقي فتحا مبينا، وأنت خير الفاتحين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله الرزاق، سبحان الله الرزاق، سبحان الله الرزاق ذي القوة المتين. اللهم ارزقني رزقا واسعا عاجلا مدرارا مباركا، وغير حالي لأفضل حال. يا رب اقض عنا الدين وأغننا من الفقر.